واسطہ مردان گپ۔ زالانی ٹوکا کنو تو گڑا ما گوشوں جنیں آدم۔ یعنی آدم لفظ ما کہ گنداں منا گڑبڑ بی کہ اچھا تو ما خبر ہے کہ جن کہ بیت تو ظاہر ہے آدم ہے، انسان ہے۔ تو یہ بلوچ دراہیں علاقہ انگو میں مشرقی بلوچی ما زال کنو، بلے زال کار اوار کنو، مرد پجی کار اوار نہ کنو، مرد کار نہیں، زال کار۔ تو یہ دوئیں توہینی لفظ بیائے مرشی کم از کم ما سئے مردم لفظ جنیں آدم استعمال مکنو، سمپل جن یا زال۔ جنین۔ جن یا زال۔ تمام مرد۔ تو عرض ایشن کہ تی ہما سری سوال کہ ہستا کہ دنیا اندرا، یعنی زالانی چی کرد ہیں، سماجی طورا یا معاشی اندازہ، ٹیکنالوجی یا ہسٹری اندرا آنی چی کار ہیں۔ ما چو وختے وختے گنداں کہ ما زال و مرد ءَ چو ہمے رنگا جدا کنگا اوں، چو مرد شی ما اشانی ٹورنامنٹ کنائینگا اوں، جنگ و جدلے کنائینگا اوں۔ چوش نہ، چوش نہ۔ بچار کسے گوشی کہ چکانی چے کردیں، اگر چک دے تو ہما سماج ہے، ہما خاندان ہے، ہما وسم اندرا ہوتا کی ہیں۔ زلزلہ پیدا گئے، کل چکا پیدا گئے، ہورے پیدا گئے، کل چکا پیدا گئے، اگر آبادی پیدا گئے، کل چکا پیدا گئے۔ تو اے رنگا جدا کنگ، بازیں مردم مرشی کہ ہما بالکل مرد ورسز زال، اے دوئینانی چو کشتی ہے، مڑائی ہے، جھگڑا ہے، چو ہمے رنگا آرگا دے۔ مئی اندازہ اے رنگا نہ۔ ہر وقت یا کہ طبقاتی سماج آتک دنیا اندرا کہ یکے بھاگیا بیثہ، یکے غریب بیثہ، ہما روشا ژا زال و مرد ءِ کردانی اندرا فرق آتکہ۔ مرد ءَ دری کار سنبھالتا، زال ءِ کار لوغ اندری، کشت و کشار ءِ کار، مالانی، ساہدارانی پالگ، اے ایشی چکانی پالگ، اے ایشی مزائیں کار بیثہ۔ پر گڑا یورپ ءِ اندرا ہمے رنگا نہ بیثہ، یورپ ءِ اندرا ہمائی ءَ ما گوشوں رینیساں، رینیساں یا تحریک ءَ کہ نشاط ثانی ءَ گوشنتی 14می صدی ءَ، 15می صدی ءَ، ہمودا مزائیں مزائیں بادشاہانی چپی کنگ بیتگاں تخت، عامیں انسان آتکگاں دیما۔ یعنی کہ عامیں انسان آتکگاں تو ہما عامیں انسانانی پجیا زال دیوار۔